You sure? Yeah, I'm sure, yeah. This world needs But no, I'm gonna... Damn it, brother, you just pushing. Brother, get the Infernal. We need it. Yeah, I know. Oh, get it, Mr. Benumbo. A Kazakh medal. Move. No flash. Okay. Fine. أقول هذا ولد الغبي قارن يروحوا له اي دي. ياخذون لا دقيقة خلنا ناخذ سنفير أول. Brother, wait. Are of Kazakh camouflage or invisible? No, invisible, I think. You sure? Like in guard, right? No. No. He changed it. I think he's invisible. Because that is buff. When he active his R, when he go to the bush, he will be invisible. Not camouflage, I think. When you evolve the R. Yeah. Coming to bot lane, Okay. Camouflage. Kazakh's brother. Kazakh's no flash, huh? Okay, back. Mid life with QW. Damn it, bro. على فكرة عبود تلعب دايموند انت ها؟ والله العشقر هذا انا اشوفه لعيب الله يغرب له يقول والله والله براذر كم بوت از دايموند I know he's dying Oh my god Really? Brother I have the best support Where is Kazakh? Normally he's on top lane. Normally. Mid or top lane. I don't know. Don't have any music for me. Hey guys. By law or by soul. I hate to face Kazakh in early game. Brother, I want to camp you, but you push everything. No problem. I got this. Ah, he قصدني أنا. Okay. يا أخي هالكيو مالها يعور. دقت أر. ليش؟ Don't push. I'm coming. حرك. ليش ما يمشي؟ كم تو ذا بشير؟ اي هاف التي ماي التي سون تو ماني اند اي جيت ماي يو كم ويت خلاص This. Fear is the first. Oh, الزفت اللي تو ذبحني بالغلط. Oh, no problem. I have ulti. Come. Okay. Pussy Kazakh. I'm gonna ward there. Wait. Come. You see? Yeah. طيب بدي I'm here.
She have no R and no flash. أفضل خلاص. بالله هم فين البتانو ده؟ ترى أنت وياد قصوا علي أنا. أقولكم ردوا كل واحد يرد لينا. يسوي لنا أفلام. ها. Our Yasuo, you don't have nothing. Yeah, you want me to fly, yeah? Yeah, yeah I want I you know. To fly. To give her. I don't care if you fly or not. At your fault. For Nobo. But they have them sweeter doors. Oh. You know something, brother? The blue do more damage than the red buff. I swear. I'm so so low. Care, care, care. Maybe Kazakhstan. I don't know. Oh, fuck. Kazakhstan give Vahri the blue. Okay, so he's in the bot lane. Abud. تي بعد 90 ثانية تي يمكن تتلبورت بطة Nice! Kha'Zix maybe, but... Yeah, I know. Wait, wait a second. He's there. He's here. I will fight as long as I stand. Come to you. الدار زايد انت شلون تسوي في التوب انا كنا وانا لا مشكل ما يضر لا تقول انك فايز انت ما تفوز لين شوف انا حاليا قيت لنه مره هو في ظني لا تم كامل بروبلم اي كان 2 في 1 سي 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 برادر ام نوت شور برادر سي ها ايزي اوكي Okay, I'm coming. Let's two. Yeah, that was easy flash. Come, come, I have ulti. This is Ahri Ham, موجود. Gonna. Why this flash? Wait, wait. أتغمرون. أتغمرون. عادي عادي عندي ulti. أنت لا تقول عادي. Brother, where is Ahri? We will dive him, huh? Okay, go tank, I will dive him. Wait, I will tank it, huh? Nice, get back the void. Thank you, brother. No, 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 no! لا, لا, ردوا, ردوا. عبود عندكم وارد ورا ترتيب شوف بسوي تليبورت لوارد ها يلا بسرعه صبر صبر نو نو ويت اي ويل جو توب اي ويل جو بوت اه يو باك اون يو تي بي يس تي بي اناني تي بي اناني ام كامينج وينكم اي جوت ماي ايتم ايه كاش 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 يا بوستد بونوبو ايش بيقول فادر ذس از اور I don't care! Oh my god! Bella? This was so easy, man! Oh my god, I'm coming, brother. Let's go in Israel, Israel, Israel. Go, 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 go. قول لك قول حق الزفت هاي اللي بيعك شغل مخها لا تخلي عمرها نفس صالبه مان we can't get a Drake yeah but I don't have a smite 35 seconds smite ها سي سي ها ليتك منا منا الله والله بغيت الف والله بغيت الف عادي عادي خذ الكل مش كذاب
فويدنس زير حشر حشر خسرني خسرني جاكس ولا البفاف البفاف ايوه بس يلا دريك يعوم في الدار دريك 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 وي نيد ذس وي هاف ايفلن ياسيون جين عبود دريك اشوفك ترى زويت عليه كامينج براذر كامينج براذر كانت تاند ديسك ليت مي تانك ليت مي تانك What is this Drake? بقويش. أدري أدري. أقرب واحد. Don't care, don't care. Nice man. Good job. عبود تعاطى بالك هاي أنا عندي أحسن صح. You see stupid idiot. That is the best player. Brother, be careful. I don't care. Hello, bitch. Oh no, not me. Not me. We can. Oh my God, this team. I'm camouflage, I don't have mana. Yes. I'm good. I'll put you in your sack. You stupid idiot! I don't have mana, why you come back? Boosted Bonobo. Did you see what I did? Listen, brother. This man, you never follow him. You never listen to his call. One day, brother will be human. Okay, muted. Mute me. Il a mérité ça from him. وابو يا سبك بالفرنسي What did you say brother and friend? هذا غلط دبليو شو بيصير لك بيطلع لك درع سبلي نو ميوت كسمة يا عمي ود الهبلة قسم بالله والله ازرايل دمه 200 تقريبا سحب وشرد ليش ما ادري وانا سولت الدوب وكل شيء ولا انت لسه بيم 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 يا ولد يا هدم لا تتكون خالص يا اخي برادر وات يو سي فور مي سوري وات يو سي فور مي وان اي ميوتد I said you are noob. Coming. I got Adli. Dive him, brother. Dive him. Okay, wait. Let me get the minions. Okay. Die. Take. Go. Nice. Allah, saw Allah. Take down. Blood. هذي تقهر الصرصور وقع نفى of course he will die ادري وين الزفت براذر كام مد خرب بيتك I don't come mid ناشف حق القرن Why you push every time? I die here! شوف جثته منه يقول I die here Who told you 1v2 there? Are you faking? Brother You must ban you every game You love him when he rides, right? الله في بلو اوكي I don't say hi, I thank you Get out واه ابو ياه اجلده انا ما اشوف قارن يشرد اجلده انت رجل كول داون ما عنده فلاش عطى الف هو ما عندي ما عندي الف ما عندك زين موت من التور يا اخي والله حمستني ما عندي الف الله اوه نو مان شو صارت من تحت؟ عبود ميت عبود ميت لانه ما ياشيد عشان التب اي ها مان هلا اوه احمد اثنين ديك بجيك تي في تعال
زحقتونا كليب يا الهرب. انا بصير بوت بمسك هالاشقرة بنظف الماب فيه. ويت انا بلفسي تعوية تعوية من من بطلع. I have ulti, I have ulti, I have ulti. Oh no, don't do something. Go go brother, go fast. اوكي بروح. ويت والله لو طلع لي دب وتدعم لي الله ياخذكم. مو بنا مو بنا ربيع ربيع تنطوع. الله ياخذكم انتوا الاثنين. انا ما كنت ابغى اشيل الكل في بلو. ما عبيت الزفت الكيو كنت انا. لا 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 يتيكت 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 اوكي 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 تبديل؟ وفتني خلني انا تنك خلني انا تنك. اوه اللي عندي التي انا. اوه والله وان كيو وان كيو وان كيو. اي دونت هاف كيو. اه ديم امريك بيي لا ضامن سي دي ار. يو دونت هاف سي دي ار ان يور روم. امير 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 بعد ما سكنت الشيل وابي حرام. جيت فاكين دريك دريك براذر. This trick is infernal again, but I don't have a smite. No problem, Kazix dead. I am. يا أخي شو عني على أشقر هذا. I am OP. I'm so OP. Cancel, cancel, cancel. Cancel, cancel. Too risky, brother. في حق عايز أضربه. Remove this. I'm here. Go in. Jack. Oh, run. Goodbye, brother. Goodbye. I can't save you. I swear I can't. No tower. بفلخ آني بكيو على راسها. No! Need one auto. Come on. Reload. What can I do? This Morgana so boosted. Black shield. I can one auto. She is unrocked. How she is boosted? قولوا له خليه يسكت. لا شو انت براسه الاهبل هذا. وابوي ويت. هاي شو ما راح يشلون دريك؟ براذر كلوز يور ماوث اند بلاي بليز. اوكي شت اب يور ماوث اجين اند بلاي لايك ا ريل بلاير. Not dying here. 3v1. You fight 3v1. You are noob Evelyn, brother. Yeah, right. Noob Yasuo. I'm the only one who is winning, and me and Karen. What? Watch my score. Watch my farm. Watch me, Nene. Thank you, boosted bonobo. I wait your ulti. Of course, we don't have C4. Damn it, man. Mamos. Hey. Nice. Watch this real. Allah. Da. Garn. الديارات صرت من منو انت؟ تونا لا عم تدخل بروح صح؟ You must kill Israel, you must kill Israel. اصبر براذر you must kill Israel. عقب يصيح. I'm coming. الفلاش يشتغل. كنت بقتله. قول حق الزفت هاي. الشيء اللي يسحبون حق السي سي ها؟ مو حق الدمج. يا ابوي السي سي كذا انت. لا والله من ذاك الجيم ما يعني. يا اخي يسو خمسة يا اخي لازم كل واحد يروح يموت بالدور. يلا روح انت بعد موت. يا مسخرة عمود اكيد داري صار شو اسمه جاك كيف سكورة
بينقع البوكس شباب. سبي سبي هالغبي هذا. ناس يتفلسف. طيح فيه طيح فيه. طيح فيه اي شيء. كي انت نعال. لا هاي مدحة هاي. يا انت حمار. لا تبيت الحمار. لا اقول لك سحبي سحبي عليه وايد غبي هذا الانسان. خلي تقول له انت احمد. It's not for you. Get out of me. شلع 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 عني ما تعطيه. Stupid idiot. تعال تعال مد الحين بموت تعال. دقيقة دقيقة انا تب. Brother I'm ADC brother. Stupid idiot. وابي. Stop that. Okay okay I'm sorry. But I'm ADC brother. I need this. ايه الجاكس رقم كسرني. انا قلت لكم درويش يفوز ليه هاي النكتة. لازم وراها مصيبة. هذا كم سكوره دلوقتي اعرف شوف سكوره يحشمني. نال الله. ليش فلشت؟ تعال تعال سو شي سو شي. ايوه ايوه هي البعض موت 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 يلعن امك خروف. مان هي ويل داي يا عمي جني خروف الف. هي ويل كراي يا اخي. بل انت شتوم ما سالتي براذر. اي سو ذات اي سو ذات فين قلت مكان كذبت مكان فيه يا اخي. شو اهري اهري ان اني نايس ون بيتان اميك فكاس لي كوي اذبعها اذبعها درويش اذبعها ما بري والله. اوه عبو طلع لك عاد ارجع انزل بروحه يا جماعة. وين حصلتو انا بس اذا اجرب حظي هذا التوه فلخ راس درويش خلاص صاحبنا. لا لا قو ان شاء الله ان شاء الله ما يفلخ راسي انا بعد زين. ما عنده مانا نيكو. شوف حظ الكليب يا ريال يتحراني درويش بدون مانا كان بيقتلك. يا ريال ويرز ماي مانا. اخاف اقول له يزعل. How you dare you want to kill this Israel? But he have armor fin. عبود اشرد وليه حم والديك اشرد. يلعن ام البعوضة. ليش ما دست من قبل شي؟ Man what the heck help me you don't give me only black shield. This man is so useless. Shit brother do you know who is this? Our deeds shape the future. This is ما يسألك زين. Fuck, you have so much life steal. Brother, don't say any word again, please. Please shut up. How dare you? Shut up, my. This stupid Ari. I didn't lose with Ari. Don't. Darwish didn't schedule. Okay. It's not for me. I don't lose. I give the Israel two kills only. ما اسمع. أنا بكون بعطيك لايكات وشير وسبسكرايب وكل شيء. Of course you will die versus C4. Brother. Damn. خال الإنسان مزعج. ليش ما زعل؟ طلعوا طلعوا من التي من هذا. أوه يا من هالي. يا النكد نمبر 2. بالله. عليكم السلام. منها عنده خبره في السناب شباب محتاجنا... ها انا اوكي طام طام بجيك خبر طول شوي. من اللي قال انا والله جد ما عندي مشكله عبود انا اوكي عبد الله شوف معي شي ناس وايدين ضايفين وانا منزل انا منه منزل سنابات في حلقه ف يوم ارد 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 كلهم ارد ارد يقولوا لي الحلقه مش موجوده فمش عارف شو الحل تو ضايفينك
هلو ضايفيني وانا منزلها قبل نص ساعة تقريبا قبل ما يضيفوني بنص ساعة. زين روح ادخل السيتنجز وشوف. هلو تيم لا تخلي اكونتك برايفت. اوكي في واحد كلمني بعد على السناب كذا قال لي حط ال view my story حط to everyone. انا حط يا دريش سايلنس ما يا كم سايلنس بعطي كان على الكستم عبد الله مش على everyone. افوز هذاك ليفل 17 انت 11 لا تحلم تفوز عليه بومي بس لا اذا كان على الكستم يعني انت محدد لنا حق ناس بس اوكي حط... اوكي ادري بس كان على الكستم حطيت على everyone بعد مش ظاهر. تعرف ليش؟ لانك دب مش مطوع زين انا تب تب لا امسح انا بسوي له ميوت من هذا مزارة صغير يا سوريا وابو يا كامين go to Israel too much life is still brother yeah I know this idiot whoa he make اقولكم الجيم خسارة انا بسير وبيا وابو يا كفو والله رجال شرد يا ريال الله كلكم سوين يس انت الوحيد اللي سويت نو يا ابوي تيم بابو تيم نوبس دمج جلت الشامبيونز طبعا انا على دمج بالتيم طبعا بس الدور اي مهمتك of course I'm the second one has damage. بالله فسوق. Brother don't play Evelyn please. I'm gonna play Evelyn again. I will ban Evelyn. Okay, ban Evelyn. Whatever. I can play other champ. ليش؟ ما نحن بعد نتمسخر ما تخافي. إيه ميت. بلا تعال مورغانا اونلي بلاك شيلد لا اوكي اتس انف دونت سي اني ثينج وات دونت سي اني ثينج يو دونت واتش مورغانا وات هي دو يو ار فليمر براذر اوكي ام سو توكسيك لايك يو اوكي بس جست شت اب شات اب لايك يو سيد مان اوكي ام اي ويل ميوت ماي سيلف فهمتان ولا انتم كاملين ماشي مكان الحمد لله واللي تعال هلا عبود بي ولا ما بي لا خلا بشوف مسلسل احسن ودخيك شو ميوت اوكي بسوي ميوت الحين بس مطوع ما يا اخي ناس قالوا ما وصلت لهم الحلقه وصلت لك انت ولا اي حلقه مزارع صغير انا شفت سناباتك كلها اليوم كلها نفس وجهك اللي هي اخر شيء شو اخر شيء سناباتك الملل اللي عن الالعاب صح؟ غايب بس ما ادري وين صار لا مستحيل هذه من زمان منزلها بلا مال ازرع هاي الزراعة كيف شفت قرب الزراعة هالنصابه لازم يتاكد الفان تخلص ولا ها بعدين الخطوة الرابعة ما شاء الله هذا هو؟ ايوه موجود عندي بس تشوفه ولا؟ طيق اشوفه سوي سكيب قاعد اوكي اخر شيء شوف لوحه معماريه جميله حديثه رومانيه ايوه يا اخي اللهم نزلت يا الله ما حد عنده خبر صح طيب الاهبل ويسر دقيقه بتصل الله ياخذك الأسود الو
الو بانت بجيب اكل وبجي ها؟ لا وين بتصير؟ وين بتصير؟ بنزل تحت بجيب لي ليز وبجي بسرعة تو هالليز مالك بسرعة. انا بسوي لكم ميوت شوي صوتكم يجيب الهم. اقول لك كان مكلم احمدو كان مدبدبوه والله يا عبد الله الريال سباك سب صراحه نطلع الو ما ادري قال شيء كذا الاسود وين هذا يرفع ضغطي هذا ما ادري شو شيء كذا هاي سبورت هاي سبورت هاي سبورت وين باقي وين باقي توب حلو درويش حيوان هذا انا انقلع انا جنجل زين حتفل زين برادر جنجل انت مزوق ليك برادر I miss you brother. Me, I don't miss you anymore. Why don't let me play, please, and listen to the music. Wait, brother, wait. Brother, can you give me the music? No, I don't give you the music. Because brother, you are... Brother. One day, brother will be human. Oh, man. Brother, I will tell you two things, brother. Listen to me. Okay, I listen to you. First thing, let me jungle this game, please. Why I let you jungle for feed? Because, yeah, please, let me feed alone. Okay, I'm gonna mid. Second thing, brother, don't flame our support, please. Why I don't flame your support? He is special for me. Flame Morgana is Brother. انتسكت! Stupid idiot, shut up! She's still new in the game. Okay. Anymore, I don't flame her anymore. Sorry. Yes. That's okay. It, yes. قصوا عليه. I'm sorry. Flame you, Ringo.
فليمي. No, I mute him. I don't listen anymore. I don't listen. عبود. الحمد لله. لا انا شو اسوي تحت؟ لا عيش العذاب. لازم اخذ لي شيء زين. باخذ هذا التوب. Brother, let's be friend again, okay? Let's start from okay? No, thank you, brother. سيبان لمنو يبمر كان. لا لا عبود اقترح بان مرقانة بلد بان مرقانة يا زفت الطين. تراك انت بتموت يبان طبعا. شوف صراحة شو يسمع. خذت سبورت لكس. Can I pick for you, Darius? Let me pick for you, Darius, okay? I'm gonna tell you what you pick for me. Okay. Can I pick Nessus? Okay? Nessus, I don't have Nessus. I don't have Nessus. Darius? I swear I don't have Nessus. I save the money for buy Talon and Jim. What do you have, top laner? A brother? Brother. What? What do you have, top laner? I have Nunu, Volibear, Ryze, Singed, Shyvana, Rammus, Poppy, Olaf, Maokai, Lulu, Kennen, Jax, Garen, Gangplank, Irelia, Hecarim. Ryze. Pick Ryze for me. You will go mid Ryze, huh? Yeah. No, I'm not picking Ryze. Okay, no, okay. Brother. I'm joking with you. What do you want to pick? Wait, I'm gonna watch her compo. Okay. Ha. عبود قول له ما عندك ها؟ يعني بيقول لك قول له ما عندي. لا ليش اشتذب؟ عندي كل الشامبيونات. اوكي. Damn it, man. Damn it. Fuck. Pick yes. اخذ منو؟ زد هيز باند. Kiko. So you pick his Kugmao. What do you want, bro? Pick me his. Oh! Uh-oh. Fizz? Yes, Fizz. Okay. Pick me his. What? So fizz, what here? I don't know. Fizz. Pick me fizz. I'm nobody. I'm Rekstar. Wait, why I have three skin? I got three skin Ryze. What the heck? I swear I got 3 skin Ryze. I don't know how. I'm nobody, I'm Red Star.
Technology. I'm Rexha. Brother Rexha. هو التسجيل ما بنت طول الوقت حتى يمكن برا الجيم. You're gonna take your technology. Did you know Watch Dogs? Brother. Hello, Bonobo. Yes. Did you know Watch Dogs? What? Watch Dogs. What is that? It's a game. Watch Dogs. Game? Yeah. No. I played only Destiny and Call of Duty. I played Destiny. Did you know The Division? Yeah, I know, but I didn't play it too much. Maybe I didn't finish the first mission. I play Watch Dogs, The Destiny. What is your light on Destiny? What? Light, your light. That's my first game. I have now three day I buy the CD. I don't play Destiny so much. I play Hitman so much every day. You know Hitman? Yeah, I know. It's so good. Yeah, I love Hitman so much. Do you know Metal Gear Solid? What? Metal Gear Solid. Maybe. Metal Gear, right? Yeah, Metal Gear. I got two Metal Gear. I finished it last night. After this season, I'm gonna play so much Destiny, and I'm gonna finish The Division. You need to play with a friend on Destiny. Yeah, I know. I got many friends in PS4, but my girlfriend, he don't want to give me his name in PS4. Toxicology don't want him, but he told me his brother. I got the brother. He don't play PlayStation. I know, but his brother. He told me he have. I told him play in the place of his brother. No. One day or some day in the week. I don't know. Friday. Yeah, he play Friday. He told me. I told him let's play Friday. But he don't give me anything. I told him if he don't have the games, I can give him my PSN, he just download the game. I give him the game, no problem. But he don't exist. But there are W Mark Kokshu. The game it start? Yeah, the game start. I don't know that, I talk with you, I forget. Boosted Bonobo, why you don't talk to me? He's level 2, you fucking mean. Why you are 9? Why you don't talk to me, you are... I was talking with you, I forgot to tell you anything. I was listening to the music, this idiot. عبود انا بادي افهمك. كارتي بتيود الهوا قبل شوي. Brother come take it, kill him. كارتي بتيود الهوا. لا بتحس الشيء بتشوف اشياء وايد مو زينة بعد. بتخليك تترجعها عشان الشيل بس ما بتعطيك اياه. يا البرات عبود. زخوها. نو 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 كنن.
اخي انا والله خايف من الوضع تحت لي سم بكسر راسي. بعد امس Brother, we need you bot lane. Yeah, I'm gonna coming to bot lane. I'm coming. Coming to you. What is this? Thank you, brother. Just I need this one. I will take this one. 5 dirhams. اوه مان وصح صح هذا ما يعرف يعني اياه. هي فوش ذي ستيوبيد اس جود ريلي بيج بروبلم ناو اي نيد تو كيل ياسيو تو تايم اف اي كيل هيم تو تايم هيز داون ديمت اوه صبر منفز ياسيو رينجر اند ياسيو توب لين اوكي No! بطاك! شلت الكل! ايه لا هاي انت تعطيك كلك I killed him عبود شكل الحياة كثيفة بتكون. رينجر coming to you رينجر I forget this. Okay. No F. No summon us mid lane brother. I'm gonna spam Fizz every time now. Brother, the new Fizz is so good, I swear, it's very good. Yeah, OP, fuck him. شو بدل OP? W is very good now, you get reset of W, and the Q is so often, he do so much damage. Not magical damage, it's physical damage, the Q. And the ultimate, when you make him max range, he do more damage than the normal ulti. والله ليش اعطيتني شيلد. I'm gonna brother can I gank you in bot lane? Yes come. Oh yeah, who's here? Okay. Coming. I got a lead. We can fight him. He's coming to you. Oh no, he went to the jungle. We can't come to you, huh? Okay. Oh, he failed his flash. Brother, he failed his flash. Good job, brother. Now come butle. No, you're low. Listen, coming. Fuck Ringar. Ringar killed me, Ringar. No flash Ringer, no flash Yasuo. No ignite Yasuo. Don't have Yasuo. Brother, kill him. Ringer in bot lane.
because Ringer in bot lane. تعال عندك زوست. Brother, he come to you. You stupid idiot. He come to you. I'm going to him. Coming. Yasuo here. Brother Yasuo. I don't care. Kill him. Your ulti. Shield. Brother, use your brain please, okay? I'm gonna use your ass. Coming. Okay. Is he killed, brother? Lee Sin has ulti. Told your Morgana just one cash. Brother, Timo. What is this? Small fish. Oh, fuck. Wow, we're in guard! No! No problem, I'll kill my passive. Thank you, brother. No, brother! No, brother! Oh, brother! Brother, you are becoming Indian? Don't worry. He take kill. It's very fine. He needs the kill. But I don't know what Morgana do. I don't want to play him. Morgana do biryani. Oh well. Not good. You're a jinnabi. لا عطيت حركة بليس. أول ما تري الكلون هي عندي نسخة فلشت. What the heck is that? What the heck is that? Give me the blue, Bonobo. Look, brother. My girlfriend don't want to give me my blue. Watch me, Kappa. No, you boosted the animal. Okay, I'm not toxic, bro. Fuck. Get fucked, buddy. Get out of my jungle, you pussy. Thank you, brother. I hope these Kha'Zix die now. Watch this stupid idiot. What he do? He will die. Watch this. Goodbye, Ringer, come. 21 mine. Abud. من يلعب في اكونتك؟ ايش رايك بالحركات من رايز؟ تخيل اقول لك شي. لا
لا بلاك مبدعش السالفة. شفت الحركة يوم فلشت عملتي؟ ليه؟ صح والله زختها والله. اقول لك زخت تيم وهو مختفي. تأليف اصلا كانت تبى تضرب الهواء. Brother, this Rengar like you. Like you. It's like you. Of course it's like you. Damn. Let's dive him, brother. Dive him. The word is so easy to talk about. Watch this. Don't take my CS, ya boosted bonobo. You don't give me my blue. Take my CS. Oh no. ايش عنده هذا؟ البوت تعال. في يعورني. يا هاي. انا عندي تيم وجاي يضارب وياي. انا بروح عندي مصايبي. الله توم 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 جنجل انت مد توما. براذر. You have a flash. You have a flash. التم. I don't have anti. والله. انت الجنجل برادر جاي يسكنك من يا مدي؟ اوكي ليتس جو يا ريت حسبته هو الجنجل والله. انتو متسوي هذا التيمو حاط مشروم في كل مكان. Go from here brother. اوكي هيز هير. شو تدوروا منو تدوروا؟ ها في قطو ياسر. في قطو. فض. I got him. هو ده. يعني مو let me the kill. اختفي. If you need kills tell me I will not give you. خلي دخيلي ايش هذا بيموت. اساس ايكو شردي. ليش؟ كلنا نضحك عليك على فكره. نسيت نضحك عليك. جود باي. انسين ويف كلير مان. وات ذا هيك واز ذات؟ واتش مي كابا. اوه ماي تيمو. تيمو سبريمو. واتش ذيس. I'm gonna destroy this Rengar. Watch this. He wants my Rengar. What is here? Come on, man. What the cover? Yeah. Two. I'm coming. What? I'm coming mid. No, you boosted, you bonobo. Thanks, bonobo. Wow. Come take the tower. Come take the tower. You have. I will give the blue for you, Ringo. Ringo is in. Yeah, he's okay. No. Darwish, ترى أنا أسطوري ها. يلا. يعني دايف. آه. شوفه بويه كان بيطلع. بنشرح تيمه ها عنده دبليو. شو وضعك تباني تهنك يعني؟ باك. انا وصلت هو. يلا على الصغيرون مو بالتور. متى؟ خلاص شردوا ما مات. ياسو ياي ياسو جوم. نايس جنجلر والله يا ابن العيد الطين الكريم. ليش ما ذبحت عبود؟ شي زقه انجلت كذاب. انت ما تبغى تخرب سكورك يا سافل عرفك اكيد. اوه
تيمو دانس ان كاربس اوف كازيكس بليز. ها؟ اتاك ذاك برذر انجلش مفالح، عربي مفالح، حتى فرنسي مفالح. اتاك ذاك How you die there? Ya post ya polobo. Get fuck it my buddy. This way be clear is insane. Go the drink, bonobo. Oh, Ringer is here. Bravo. Ah, civilization. See, he don't know about the new alt. Hi. XD. والله قهر عبود مبدح جيم ماله طعم. الله يغرب لك. وين اختفي؟ ها؟ نايس الت برادر. خوز ايوه هذا انقلع. His main action and I destroy him. بدتو والله يرقص ايزي ايزي دريك دريك ويت انا لا ادور رنقار شل دريك بروحك ما اعرف مو شل دريك بروحك انت شل جنجل شغلتك اقزير روجي تشليت لدريك ما بابرت ليك اها يا بوستد يا كم واحد كان عندك مطوع قول لي عشان اضرب ولا اثنين وواحد لوت ام محبة واقتل الاعور هذا خلاص ايش بونوبو اوف كورس از ماي بوست امير لا هو الايتم الجديد اللي بالجنجل والله حشيش ما هيك كنت جيت الحقني لا زيت زريت الصاب الثاني لا اكلم الاهبل نو هذا ريو بومبو اصفع ليش تشرد هذا اغبر نقار في الحياة تصدق براذر بيتر ذان هم يو نو يو ار مور ستيوبيد ذان هم يا اخي اثبت لا تستشر Thank you for this year Give me this year Fish Watch this wave clear brother Watch this You don't have this Watch this LT عبود مشي الحال البنت مسكينة حمد وهذا مشي ايه ترى هالشي مالي ها بارك الله فيك هذا ما
تيمو كامينج توب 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 قتلوا قتلوا هذا آه الله كف اذبح اذبح عوير لعبر اذبحها ما شاء الله نايس كيو ما شاء الله نايس نايس ما شاء الله لا تموت الحمد لله تعرف لو مت شو صار فيك وتبي الله يلعن خلاني اعيش جحيم اثبت اثبت لو امك ريال الله قسم بالله مسوي عبون مات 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 اذا انزخ مات قبيح بسك المنين يا ريال يا اخو هذا مو بعبود كذابين طبعا الشيلد بعد شو اسمه بعد النكب صراحه حبيت اقول لك مطوع اني انا اتدرب شو اسمه انت كذاب انت يا ريال شو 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 الجيم بالايزي هذا انا ابو درويش عبود انا عملي عبود الفوزنا ليه مو بس عبود زي انا بعد اوكي امك ايش ما في سبلاس شو زيرو دث 14 0 بنت الريوت شو بدنا مدي اوكي عمي اعطيكم فرقيه في الدمج يلا يلا برب بسوي لكم ميوت الله يخبعك ايزي ايزي بيزي درويش درويش تعال تعال بتها هسه فوت هسه فر درويش فديت فديت فديتك يا حد صور is a game jungle okay I'm gonna mid bonobo you go jungle or mid I don't know عبود ادعي يا ريال what the heck was that I'm nobody, I'm Rockstar. درويش ابا حريقتك فاهم؟ اوكي قصيت عليه انت تجيب الدرب؟ بان اوكي بسوي بان الحريجه لا تسوي له بان زد؟ نو اوكي شو اللي بتلعب فيه؟ بان بان رينجو درويش ليش حاط سبورت؟ لانه ضعيف سبورت ابا انا ابا الله يرحم والديك يا درويش بيلعب سبورت ايه وديك تلعب توب I'm no boy I'm rich نوير بان تانم بان بان تانم بان تانم بان تانم تالن تالن يا لا نفورة نفورة صح بندي بندي تيلن اكتبي تيلن وبندي وين راح براند يا اخي اي بي اي هذا اي بي مع الطق نايت بعد تحرقهم زيادة I'm no boy I'm rich star
nobody from Rainstar. سكر زد على اخر شيء. استغفر الله. تيل نحن مسكري بعد. براذر. وات. كان يو جنك كان يو مد. اوه ماي كافا. اوكي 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 اي ويل مد اي ويل مد. ناو جو جو مد. نو نو اي ويل مد. اي جو مد. سلام عليكم. يا بونوبو. بيكوز اوف يو هي بيكرين جار. بوستد بونوبو افري تايم. كراي كراي. السلام عليكم. السلام عليكم. سلام انا هيان. شو اخباركم؟ اصفع اخوك على راسك. تعرفون شخصي المفضل عندي؟ اوه انا افضل عندك شو؟ تشوفون هذا اللي محمد قاعد يشوف يلعب فيه؟ هذاك انا احبه يحرق. الحريقه؟ عبود يا المسخره. ايه هو يحرق بس يوم درويش يلعب فيه. زين خذ له فين الزين ما خذ له كيتلن مع لوليونا بتنفعني وايد بس برام يمشي اذا يبستن خلاص يمشي يلعب والله اني انا حشمت هاي الدقه مالتك ما بنت هاي قلت يمكن تصرصر علينا وتبغى هاي سبورت اخذ براند بعد ولا عبود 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 بنضحك وايد اليوم براند yes. It's my main brand. اوه انا العب لوكس من زمان ما لعبت فيها عبود بحط لك سكن المقاتلات الحين ها take zombie brand it's very good I don't have zombie brand I have spirit fire brand okay it's fine But I love zombie brand. I have not spare fire. I have the second one. I call what? عبود بتضحك على الالتيات مالي. عبود اختبي. خيبة. الله يا ويلك يا نويا. Holy shit. Oh my god. دارس العظيم. ضرابة الأساطير. العمالقة داريس طبعا اقوى عن قارن مرة مالتنا شي يمير طبعا This game I will be so toxic ها؟ واي مسجل انت داريس طبعا we have مسجل من بدينا we have a good ADC we have a good mid laner we have a very very good top laner اقول لك يوم بتخلص سير سوي مونتاج على البراذر سحر اوه ماي جاد الله قارن ماستي 6 براذر يو نو ذا بيست لين ان توكسيك ار جي وات از ذا توب لين ذا توب لين هي از ذا بيست لين فور هيم مي نو You are top lane player. Brother, come to me. I don't come to you. I will never gank top lane. Allah, Pati بعد مسوي هذا يسمونه. Allah. No top lane gank, no mid lane gank, no bot lane gank. No gank. Allah, Pati كان مسوي stream بعد. طار الطاع ون. عبود. يوم الجيم اللي يوم كنا بليونة I'm nobody I'm not star الله الرنقر مالهم بلاتينيوم 3 الله يعيني انا بعد لكس والله لا يخليني سلطة الله يعيني ها شو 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 الرابط عبود لا كان قاعد يتمسخر على مطوع مسخر علي انا I'm nobody I'm not star لا انت لا لا كون الطن تذكر يوم انت قتلت من هالي ليفل 2 ايه ايه منو كون مسجل اللقطات هذي يمكن نموت كلنا انت اهبل هاب البلايز تي في ماله مو مدى بلايز تي في كمين اخ ترويش
والله يوم تستغبى قلبي يعورني. عطني عطني الرابط. مطاوط طرش مبايت مطاوط. طب طب هذا وين طلع؟ هذا اي وحنا في الشامبيونز ليج طرش مبايت. من هاي انت تستاهل الشنق. لا مو بشنق. تربطه ورا السيارة وتمشي فيه ليل ختم. زين انا ما سألتك. ايوه لا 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 يا رب الرنقار يركبك وانا اضحك عليك. اتمنى هالشيء في ذا تبولة. مشكلة انا بكون وياك. والله مطوع اعطوني برواز اضطر يا ريال تقول دائما. تقول دائما. اي والله برواز ابيض كذا على شكل دائما. هذا بلاتينيوم نفس مالي تصدق. والله طر والله طيب المهم مطوع تري ما بقول لك تري مبايت بعد الجيم لانه كاملين فتري كستم بعد الجيم كستم طبعا عشان تتهزى نفس امس ما عندي عادي اهم شيء اني العب معاكم والله انتم جو حلوه وطيبه واللعب معاكم شزك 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 كذاب والله انا منافق يا مطوع عارفه المهم تب اسوي لكم ميوت برب كل خرو باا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 
طاري خروف هاب هاب طور نيم يا ريال بالفندر هاب ستارتر ايتمز باخذ لك الايتم مال هي يلعب وتصبر عباد احبك خذيتك والله Bonobo make just W here. Bonobo make just W. No. Bolo, brother, what is the meaning of Bonobo? That mean he's boosted Bonobo animal. ابو شوف هاس كنا مضاربات هذا انا حن جاهز. طع شكله يا ريال. Shield brother. No, I don't need shield. شوف فيصل ها تعال هذا يسمونه ربيعكم هذا شو اسمه؟ فصفص لا الراس محترق ايوه صومالي شوف هذاك طاح طيحة ابليس ها؟ شو؟ اقولك اللي تسدني انا بحط تحت التراب اوكي اوكي تحت التراب بس صبر ما عندي استنى الحين اوكي واه اوكي يلا زين زين بداية حلوة دقينا زين زين دقينا الثاني You know play brother, Bronze? كأنهم زادوا الترابات مالك؟ لا ثلاثة اثنين خمسة اه فك خلنا ايه ودمانتي طا اوكي عندي استن ستنة هيل ما كان عندي شو اسمه طب عندي اجنايت عبد اسف والله اسف عبد سامحني لا مسموح تخيل اقول لك شي الله يغربل يا اخي ها كيف هيلت شي انا تغابيت شوي اوكي رينجر نو فلاش انت تنتهيت ها كيف صارت فل 70 بوشن عنده براذر ام هير يا بوست بونوبو يا
يا انيمال. انا I don't care he's muted he's not I still he's red and he chased me in my jungle Morgana what he do there watch me nana now watch me web now watch me nana now watch me web web me nana 1 2 3 4 2 6 الهرم شافه Ooh. 1 2 3 4 1 Vengar bot lane. Huh? Hello team. We don't Vengar care. Okay, feed him. I don't care to. Don't care about you. Boosted animal. Where is Vengar? Ha, عند الهجيه ما اعرف. تبي نعبد؟ اوكي ما دقه. أشوفك. كيف ما دقه اللي قاعد تسويها بالله دقيته بالنص بعد كيف يروم يشرد رينجار بوت لين وير از ان ذا بوت لين اي سي هيم اي سي هيم ناو هيز هير هيز هير براذر براذر يا يو ار فارمينج هي واز هير براذر كيرفول ميبي هيز كامينج تو ليت هيم كام هي نو ام ذا فويدلس وين اي ام ذا بوش اي ديستروي هيز اس احرق وسكن سويت انت جوت تسوي انا سويت الدمج كله يو بالله كانت ساندنج سوري فك يو فك يو فك يو فك يو كزك عبود عبود يزك انا بشيل هاي لمن ينزل برد نعم لو ما شليتهم التور بشيلهم انت ما بتروم وين بترد؟ بشتري ايتمات تراكسنتني كم ربيه ضربت الخط عشان كم ربيه لا بارك الله في قصك انا مو بنفسك انت ما تريا بل حصل كسك لما تنطرى يلا طع وات ذا هاك دود ريت ستاف سويت اقوى حين عند 40 بلت يبقى في الستة بصير اقوى عنهم بوايد ها بونوفو if you want your blue can take it شفتك عبود وبي الله يا اخي بدك حد يا اخي الخوافين طاني انا بس قاعد اسوي فوق I don't know where is Rengar قاعد اسوي فوق قلت لك فوق مين ها بود هل يسوي دمج شي لبل 6 بخلنا نرقص لما بيرقصنا هنهيل بسرعة حميتك براذر الله وي نيد هيلب بوت لين
الله اكزاست. اوكي الحمد لله. كفو رينجار يا زير. وير بوت طب طب اي شو ها قصك الله يغربل شكلي يا مسخرة قصصة. انت ايه ليش ما تصير نفسه نفسه شو هو فرق بس ادالي في الدمج لا هو فرغ الالت كله فوقك لاني امشي سيدة. ليش ما لفيت لفيت يمين صار يوم يبقى ضربة يعطيك سلور. ايه بعد. تعال تعال خل براذر وي نيد يو. ما عنده مانا مين وانت واقف الزاد دود با يو ساعت الله يلعنك يا تسرق بعد شي فواكه بالريفر لو تبغى يعني لو تعورنا او شي خذ لفه شي خليك شويه همبه ها كازكس كازكس كم هير اي هافلتي تعال اشرد صوبنا تعال اذبحهم اشرد منو براك والله عبود اوه ما دقه كفرني كفرني مثل ما كفرتك ها برادر ثانك يو برادر ريحه نو جود بوي جود بوي كاي سيف يو جود بوي ذير از فروت هير فروت ان ذا ريفر برادر هي جو هير اي نو جست وونت تو كيل ذس رينجا ايتش ذا بوش يو داي Damn it, man! Frog. He hit him the last time he was dying. Fuck. عبود الجني بعور راسنا. What the heck was that, Bonobo? You mean ring around? You don't know he can jump here to here. Stupid idiot. Here to here. Brother, I love you. Drake, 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 Drake. Drake, what? Sarah, I'm just Go. Oh. يدته بالله look at our jungle this is good cinema right you want me I go 1v5 okay no yes. problem I'm gonna go 1v5 that yes. is very very good option because you are Bulumbu and don't because you are stupid idiot Mr. Bulumbu free now Last time you was very free macho versus Echo. You play with the bronze player.
برونز بي. هي واز دايموند برو. But you are the diamond. But you're br- one day brother will be human. Existing. One day I'm gonna fuck you. You are gay brother? You are the one gay here. Why you are saying? Shut up. Shut up, Mike. Do you know what we are saying when you say shut up? Sharab in Arabic mean drink. You want to drink? Okay. I swear. Okay. Sharab in Arabic mean drink. And my mean water. هاي هني جن بالمد اساس. عبد. انت وين؟ تدري بطاقة دعوة؟ والله في قطو. في قطو في قطو في قطو. تعال تعال خلنا نروح مد. لا باكر خلنا بزعل قبل ان ننتحر. انت من وين يا عبود؟ Just wait, I will tell. عبود شوف اللي وراي. Just wait, I will run from Rengar. تعال تعال هني تعال هني. لا What? Rengar is 5-1, GG. GG, yes, GG. GG, fuck his mother. Brother, if you don't know how to jungle, don't go jungle, please. لا والله ذبح باي اي لاف يو طع الله دين قفوي كنا صح فك يو الله كسرته والله حط ريلك ابزع لي شو اسوي لك يعني الله الو تصور يا مات برادر ها برادر وير از برادر يسبك سب يا ريال شو زنينا والله هو الاغبى يو بيز داي هي يقول هي از مير رينجار هي دوت ذات رينجار كان جمب اي ايه حفروا مدة يا السالفه خلاص الجيم خلص الله قوي شوي والله التوب بعده يشتغل جارد دخل حياتي لا انت قوي بس لو تمسك اللابتوب مو بالانتيات كلهم بينهم
حسيت ها يا قلة الفينيونز كل مرة. طبعا جي جي توب تبغى نفوز مع نحن هاي الاربعة بس مو قادرين تبغى مع داريوس ترى يا البقويز ترى نحن علينا كومبو طبعا طبعا التيك اللي تقول بيف بيفجر الفاكهة وبيطير ها وياك السنير اموت واعرف اقول لك هذه مش نقاي تجيب لك سنير تموت ترى هاي اللي يسوي فيني تراها مرقانه مد هاي مو بمرقانه زبور بس والله اني ذبحتها بروحي شي الزق راضر احسن عنك بسم الله هاي قسم بالله لو زخيتها بصيحها انت شفتني امتت منه كفو اقول لكم رنقال جاي رنقال جاي بسرعة شد تأثير الخوف جن جن جاي منا منا لا انا كنت ابغى اقتلك ما بقتع الله شو هالي اصابة فين فلشت ها لا صابتيني والله في ورد منه تعال تعالوا هالجني الجني شو مصدق عمره مسخر ابو تحررنا كلنا نفسه يلا بس انا محترمنه لان اسمه نفسي ما شاء الله عليك يا درويش صدقوني يا رنقار فالبش تبون تضحكون شوفون نغير بمشي التوب ده محبة ده محبة هتخليني امشيني اقل مدى والله قلت لكم ده فالبش اعرف الرناقير المعفنين هذا الصرصور افك يلعب ترول والله كيك بعد الجيم يلعب ترول والله خل خل من هالي جيمكونه ولد الحلال شوف التوب اوه اضرب اذبح اذبحها يا حزين لا مش غبي يلا فعلا دارس دقنو درويش يس الرنقار بس عنده ايتم واحد قاعد يسوي فينا بسرعة خلص الجيم ريبورت هالبعوضة اللي ويانا هذا ريبورت هالفرنسي المعفن هذا تحمي الصدق يا زعل هذا شو زعلان هو غبي ما يعرف يلعب ليش زعلان لا ادري بيه خلوني انا بجنقل مكونه ايش بدي مدي انا اكيد بعوضه من علي الو مطوع شي ناس يبون يتحدون خمسه لعيبه تعال فكنا تعال بدل هالغبي من هالاهبل هذا تعال جيبوا نلعب ضده مطوع والله يلعبون تقريبا بلات وبول مطوع حطه ضدنا خمسة ضد خمسة ايش رايكم يا ابوي بتسوي اكسبت ولا ايوه بس حلو يا ابوي انا اسال والبين يعني ايش دقيقة شباب نقلع شوي والله يلعنك الخروف عبد الله ليش ما ادش؟ هذا وين؟ داش انا سكسي جن نو اي من علي المهم عبد الله شي ناس والله لعيبة يبغون يتحدونا خمسة بخمسة شو منو اللعيبة يلي يعني قصدك ماستر يا اخي ناس اعرفهم كنت تلعب معاهم بارتي والله يلعبون نفس تحدي عرفته اقول له ايه ولا لا
ما ادري والله. شوف رمس مطوع انت، احنا انا عبود عادي عندنا اي شيء، انت اقنع مطوع. انا ما اقنع عبد الله عشان نقنع مطوع. شو هذا؟ يا درويش اي راس الخيمه احط لك لين؟ لا عادي انا يعني بيع اكسر مخه. اختار لينك يلا. لا تسوي ميوت يا الكلب. يلا هم كلام اضطع سم نالي روح اي دي سي حطيت كل بس حلو اوكي بدت الحين ما بتخسر. ليش ما كان قاعد تسي قبل؟ من يعني عبود وما بدا لا ايه شو عن اشتغل ليش كده تخلين هالغبي براذر هذا مرة ثانية لو دخلتوه تعرفون شو بسوي فيكم شو؟ والله والله من هالي اهون هام هانويا لا ليدي كيري واحد محترم واحد طيب. انا سويبان تعال لي بالعيد. بان مورغانا يخرب بيتك. بند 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 رنقار بند رنقار. رنقار فعلا. بأساس القحام. هلا. هذا طوع ربيتك عارف شو أغدتها ما أغدتها دايما ما يبليت فيها بلت الحمد لله خيرا بلعب زد. نوير سكري تيلن دونا تسكر على ستار عم طوى اريد اروح الحمام شو اسوي؟ بصير حمام سير حبيبي اسير اوضيك يعني ولا اسير اوضيك؟ لا هاي من زمان ما لعبت فيها عباد لا في واحد كان بيبه القحاب الله يرضيك الله انت شو تسوي اني توب انت شو تسوي اني توب انا اني توب الله يخليك سفور فيها خلت بدري من نيسس لا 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 انسى انسى مستحيل عبود انت تعرف ليش يا اخي عطاني والله تشامبيون سهل يا اخي اني توب والله اوبي هذاك هذاك اللعيب اني عبود يا اخي كل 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 مالك عليك يا اخي خلت بدري من نيسس يا اخي يا صدقني ما ينفع والله يلعنك يا الخروف الله ياخذك ان شاء الله يا اخي مش عشان شيء لا عشان كذي لا مطوع تدري شو قال شو قالوا عليك قبل تعرف الخوف ترى من هاني قال عنك نعيمي ها والله العظيم والله العظيم والله العظيم ان انا قسما بالله انت قلت عني شيء مطوع من متى انا سبك فهمني تعرف النعيمي هالخروف اللي يكون مليان شحم مليان ما شاء الله عليه ما شاء الله كذا بكرش ما ادري مني قال هذا انا يعني زين عرفت امرك بس مش انا اللي السلام والله انا حلمي الاحد اليوم
يعني والله تسمح عشان اعلق اشنك في نص الجامعه يا طيع. لا ليش ما تسوي عمليه وتفكنه خلاص بعدين ما حد يسبك لا عبد الله ولا غيره. لا عندي حركه ثانيه هاي عندك اكسر راسك بعدين بتشوف كذا بتقول شيء ثاني. من بروح الحمام الحين صدق بروح الحمام. اوه عبود مبروك الايفون 7 ما غربلك منو انت. اقول لك مبروك بك الله يغربلك ليش انت بنيسس زين مبروك الايفون 7 زين مبروك الايفون 7 خلاص زين عرفت يا عمي ان شاء الله ينكسر عنك باكر الله يبارك فيك. ايوه تشي ابو اسحبها اسحبها والله ما اسحبها انقلع والله لا يبارك فيك ان شاء الله يتحسن بولك اول ما انكسر التليفون. تخيل اظنها اخر جيم العبها طبعا روح عند هيك. طبعا صبوا فيكم انتو والله يلك القحبة السم بعدين ويروح عندها طاع درويش مختار هذي وانت ليش محاط تب بعد المهم سوي لكم ميوت انا شوية stealing all the glory again. Demacia is counting on us. Welcome to Summoner's Rift. Sometimes I swear that bird is just showing up. 30 seconds until minions spawn. Jarvan who? Valor! من هاري وين؟ من هاري تعال الحقني الحقني يا من هاري الحقني الحقني من هاري بس مشكورين مشكورين Get out of here, Valor!
bird dive is the best advantage. Look now. You get the next one, Val. Gouge, Valor. Go for the eyes. There's always a trail. We've got this covered. Go for the eyes. Strike from the sky. Buy me some time. Hello, hello. Demacian needs heroes. Gouge him, Valor! Need eyes on it! Go for the eyes. I'll follow your lead, Valor. Stick to the plan, Val. In this together. Go for the eyes.
Sometimes I swear that bird is showing up. Scout him, Valor! Now! Stay alert. يا اخي من هالي يا اخي اسست مي يا اخي بدريك والله الو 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 شو هو الو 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 شو هو ما اسمع شيء الو اه بلا من هالي هذا وين شباب شيء كله من هالي انا من سنة جدي اقنك البوت لاني ابد دريك ترى اصير انت تسحب علي بسرعة متي تعال يا يا موجود بعدهم دريك ها يلا دريك اه دخيلك شو فيك تعالوا دريك دخيلكم ابا مو من سبيد هذا يلا بس بشيل هارد كلير وبي لانه وايد انا متاخر تقدر تشيله بروحك ولا ما ظني خلاص مو فاهم اه يا اخي اكل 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 مش طبيعي على فكره من الليل حقه نو لوسيان لوسيان اكل والله الفايت الاخير الليل كامل اكلته ابو انت كيف وضعك انا كل مره يقنك لك اشوفك تذبحه عبود اه شكلك زعلان اشوف اكمل فل عبود جايينك تشوفني عبود يسيمي اسمعك اسمعك ليش ساكت يا بس ما عندي استنى عادي عادي انا عندي كل شيء شفت كيف ايزي قنك اجين لان هذاك نشب لي العبر خلاص
انا قبل كنت اي بوت وايت بتر دريك الحين خلاص حصلت الافار. الله مطوعك البطيخ. عدو ياني طبعا. رد شوي رد شوي، انا بالجنجل الحين جاي هناك بالدرب. كمل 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 بوصل لك. يلا ضارب كفو. من هالي انا بطة اوكي تم احد ارم ارم عليهم دقيقة ارم مرح بالله هل ايش قويتي تعال هاي ليش سحبت علي اصلا عندها التي واو عبد هيك رحك مصافة تراني سريع عام بوصل بسرعة بس اصمت شوي يا ود عندك تبرز صبرني صبرني لا تتضارب عبد كفو استوي واحد شوفني يا اخي هاي والله ترتيب جنجل يا اخي بيسوون سرندر الجيم والله انا اشوف في كل طبعا يا اخي خفوا والبوكس منو كان يبى هذا؟ مطوع يا الزق شفته؟ شفته تصدق انه دق دبلي بس عشان ما يجي في التور ويحصل كل قدامه بدنا في دريك يمكن اللي بعده هو لا مطوع يا اخي ما بكته Thank you.
اح ليش اعطيك اللوك؟ احسن موتوا موتوا اعطوهم امل. Good night everyone. Rana, good night. Good night, good night. هذا ما استوعب ان انسحب عليه؟ ها؟ ايش سالفة الزب؟ دراني ما بقى الجيم يخلص يا اخي. بالله يا اخي ما كملت سرعتي 1000 ابكمل زيادة. الله استد اس ماينس اني وانا انسحب علي اعطوني ايه او انه طبعا على دمج مطوى اترك قهرتني يا مقلك اماي وي اماي وي ليش فضيت الصاب التيري يا اخي ما كنت والله كنت منزل الصفحة عاد اغير الاغنية شفت مطوى يوم كنت تريفيس وان متى توه؟ يوم يا عمي ضخم ضربهم ضرب ايوه هلا بسمع وليش ما كنت تفزع حق نوير قبل هالوقت؟ لانك كنت ابغاها تموت ما كان قصدك ها؟ هلا يا